اله الحب هنا كافر، شرك بيك اخذ كله ورجع قلبي. شرك بيك ارك من هيك يا قلبي، شرك بيك سنابل والهوى صقعات فيك. الله عليكم، طبتم وطاب مساءكم، واهلا وسهلا بكم في برنامجكم برنامج دقائق فن، وحياكم الله، حيا الله مشاهدينا، حيا الله متابعينا. واليوم حلقة مميزة وممتعة مع شاعر مبدع كتب جميع الألوان من التفعيلة والعمودي والأبوذية والدامي، وامتاز بجميع الألوان وأجادها. شاعر مبدع وغني عن التعريف. فقط سوف أقول لكم محمد الجرح، نور البرنامج، الله يخليك ويحفظك. والله أنا أولا أرحب بمتابعين هذا البرنامج. الله يخليك. وأرحب بك كشاعر وكمقدم برنامج. الله يحفظك. وأنا يعني لك الاثنين، مقدم برنامج وشاعر. الله يحفظك. الله يحفظك. مسترسل بإبداعك. الله يحسنك. ثلاث أبيات يقول وقفت. أول بداية ثلاث أبيات يقول وقفت، والربع كل ما تضيق وياي ضحكهم يكثر وتنهم ولا يدرون، والذرة حدر فيل ولا بخير، وذل وخال طيفة مل الطرق عيون سودة قلوبهم يمها الكحل ينشاف، وكابر مستحى وعطشان حمل متون. واللوحة الثانية يقول البير من ينجاس ينضح طول ماي، الناي ما عنده شغل غير الونين، طيح غالم موسمك تلقى اللي يشيل. الله طيح غالم موسمك تلقى اللي يشيل، البالعثق يعتق، البالعثق يعتق تخذ الناس شين، وارخب ملاقى الفلح تحظى بحصاد، الكل يسوق والدمع عيد الحنين، واعثر السنبل يشب لمن يطيح، الغيم من يعثر تهز القاع طين، الناس خفت حتى ببخت السخين، وذاك من ذاك التذكرة وجنسين. يقول الدلة المن شارها يا هو شيخ، دوش كل من صلى في القبر دين، وجوه بيضة ولا قلب فيهم نظيف، وجوه بيضة ولا قلب فيهم نظيف، اللي يبكي لو مرك حزن تلقاه وين، هواي خيل وبالغلب وحدك تفوز، هواي خيل وبالغلب وحدك تفوز، هواي خيل وبالغلب وحدك تفوز، الكثرة مو زين الشبح يهواله عين، المان داست سدته ملقاه رماد، المان داست سدته ملقاه رماد العين، العود يجزيه الكثر لما يلين، الرايد بساعة بساعة ما يبطى موته، بس خلهم يقطعون وياه غوته. الله الله عليك مودي، وانا اتشرف بيك، اتشرف ببرنامجك، اتشرف بيك كشاعر، واتشرف بيك كمقدم برنامج، وانا خادمك. ولو هسه احنا جايين بث من كوفي شوب او مقهى اسود الرافدين بادارة حبيبي، بادارة حبيبي واخوي الشاعر المبدع ابو العوان او عون الحسناوي، واتشرف انا بهالشيء. وشكرا جزيلا لك، الله يحفظك ان شاء الله ونعم الله يوفقك. وشكرا جزيلا الى مقهى اسود الرافدين، شكرا جزيلا للشاعر المبدع ابو الاعوان عون، الله يحفظك ويوفقك. وشكرا جزيلا لكم مشاهدينا، على امل اللقاء مع مبدع او شاعر اخر. في امان الله.